زندگی رهسره وی رهسرا باز انسانی سفر جتا باز وحدہ ہمیں رهسر چو سار تو سائلی منزلی رنگا دوچار کبھی وہ بری بری منگیابان یا اورکیں چاگلی ہم گیر کھیت امام بلوچ امیر رائے کوہنی مسافری آمک بیگاوتی کتاب جاہا سری جنت مروچی اموتی کتاب جاہا روگائیں آئیوتی زندگی گون کتاب آم گرنچ کتا آگوشیت اگن زندگیا در جنگ لوٹے گڑا کتابانی امرابو کہ سال و کرنانی نوشتگیں تاک ترا زندگی جہل و برزیاں گوں ہم تران کنند و پدا کتاب تی گالوارا زیبائی بخشی ہمیں زیبائی ردیت تو چراغی جوڑ بھی جوڑے امام صاحب الحمدللہ سلامتی ہیں تو چون ہے سلامتی ہو جا مرچاں کتاب جاہا تو سک سکا گندگ نہ بے زانا دنیا ترا دزگٹ کو تک امام صاحب اصلہ گا پیشیں کہ یہ ہورکیں لاپے بے روزگاریں گما منا در پدر و سربتک کتا ہمشہ گیش وطنہ اصلا زندگی چا روزگار لاپے گما ہما دین دیگی چیزیں بلی ما پشکت تگی ترا میار پر نیست گندے مرچاں اثر و ہاتھ کن تو لینا بارت سنگت ازانا تہاری وشتر بھی تہاری پوشاکی بلی نہیں کچو مرچی جلدی آرتن تے سنگتا زانا میں گا پیش کتم شپان گوش پیر دیوانا ہم گوش پہ بے حال میں بھی آؤ گندے واجہاں چونے جوڑے شما الحمدللہ شکر ہیں تو چون ہے وش خیر ہو جا واجہ کتاب تو وانت گوڑا چیزیں در برد
وجہ شوئے مزن شانی کوہم برکتیں کہ مارت شین جوانی کتاب وانت فرمائی. سگار بلوچ اصلا سکیں توہین ادکاری 10-12 کتاب واہن دیں بلے ہاؤ واجہ امام من تی گپا سرپد نہ بودتا. ترا انگت باز وانگیند باز دربرگیند کتابانی ہمراہیا ترا وتی جن وتی چاگرد وانگو پجارگیند. راستہ ہو جا ماں پمشکاتی کے رکھائیں کہ چیزیں در پہ بریں وہ زندگی رنگا پہ ماریں. اصل نوشتکار ہمائیں کہ توانائیں بیسی واہن بیت وتی راستی توکلا محکم بداری. بالکل وجہ ہمیں وڑا ہمیں رہ بندہ ندکار چو ہما درچ کے مثالا یکسر و یکشا بھی وتی بلند شانی و شرف مندیا بزان تہنا گون لفظاں لیب گوازی مکن. واجہ سگار وڑے نوشتکارے بعدیں تھچک بیت وتی نوشتگیں کولانی پدا وتی باطن کارستا کو ایماندار بیت وتی پد منتگیں چاگرد جال بردیانی گشو گیوارا بکن. ہاؤ بلے واجہ قلم دگنی مگے روانیں تو قدمی دگنی مگے ترپوں زورانان. منی نوکی نوشتاں کے سرحال ہوں ہمشن. امید کنا کہ میں وڑی نو باندی شمے گونگین اتکار و کماشان چی علم چیزی دربارت. بس ہمیں وانوں کو پہمگے کالبا روان کنید لفظانی چار شبینا چی عبید لفظانی پشدر مانا و چیدگ شمی لنکوکان گرند او سارتیں ساہی منزل جوڑوان. بچا منی بیلی وتی فعل و کولانی حیالہ بدار چو سگار بلوچے وڑا لفظانی گن ہگار بے منو و وانو کیا تو وتی نانا بدار کہ جھندے دستارات مکپے. السلام علیکم امام صاحب. وعلیکم السلام. چونے تو جوڑے ہو جا. الحمدللہ سلامتی ہیں تو حال کا آلو اشیں منچر اسانک درا وانتگا تی نوکیں کتاب امروز راج دفتر چاپو شنگ بودتا بلے نیادیا انگت دست کپگا نہیں. کتاب مرچاں یاگی انت باعدہ ماؤں جو کتابانی وڑا یاگی بھی بیں. آؤ من ہم ہمیں مارتا کہ نیادیا لفظانی زبان گنگ بودتا گو نوشتکار وابی نگن. اصلا گا پیشین تی پاہاراں گوشداروک نیست مردم چھٹ دستگٹاں گیش و وطنا او پدا دومی گا پیشند کے ایمانداری نوشتکارا ایمانداری وانوں کی لوٹی یہ دوئیں پر دوائی در نکبی. راستہ وجہ مرچا وانوک کو نبشتکار گو یکی دومیا درآمداں ہمیں دوریے پوشاک لگوشگیں بگندے جیڑا کمتر بباں. ماں ہمیں جیڑاں کہ زندگی ادا رکھے دوچار کپگے نمونے گپ ترانی ساہگا رازانی منتا و شہتی کن تو پدا رخصت بھی بلے ہمیں رخصتیں وحد کیپ تندیراں اروائے باطنا تواب کنت بری مرگی بھی تو کوپک سراں زیروک جاں او بری برے ابید کیا بانزل پر کنتو کہ صحیح جوڑ بھی وہ ہمیں ساہتا زندگی بامرد پر رہ سراں گباری شودی تو وتی چمانی دنزاں پاک کنت و منا ہمیں گمان بھی کہ کسی پسر کپتی درآمدیں وحدی باوٹ بھی
و میتگی وتی رہ چار کنت ہمیں ندارگ پشدرا سما و سنچ ایمان محکم بیت و پدا زانگ و مارشت زندگ دارگ آترا لفظ و چاگرد یقین آدیں کہ تہا ظاہر با